بتل یک کسانیں پجارے۔ اہدی لبزانک شئیر ءِ دروشم ءَ بہ بیت اگاں کسہ ءُ بتلے، پہ یک زبانی ءَ مدام اہم انت۔ چہ اہدی لبزانک ءَ زانگ بوت کنت یک زبانے چہ حد ءَ کوہن ءُ قدیم ءُ چہ حد ءَ شاہگان انت۔ اہدی شئیرانی تہا راجے ءِ تب ءُ مئیل ءُ تب زانشت موجود بیت ءُ اہدی کسہانی تہا ہما راج ءِ راجدپتر ءُ دود ءُ ربیدگ پدرا بنت۔ ہمے وڑا بتل اہدی لبزانک ءِ توانائیں بہرے زانگ بنت، پرچا کہ گیشتریں بتل شئیر ءُ کسہ ءُ سرگوستانی مجگ ءُ شیرگ انت۔ بتل ءَ انگریزی ءَ پروورب ءُ اردو ءَ ضرب المثل گوشنت۔ The Concise Oxford Dictionary of Literary Term ءِ باروا نوشتہ انت، Proverbs, a short popular saying of unknown authorship, expressing some general truth of superstition. Balochi اکیڈمی ءِ ویب سائٹ ءَ بتل ءِ پجار ءِ بابت ءَ نبشتہ انت، بتل ءِ لبز چہ عربی لبز مثل ءَ درکپتگ۔ عربی ءَ گپ جنگ ءِ وہد ءَ سے یا تے ءِ وڑا ءَ گوشاں۔ بزاں بتل عربی ءِ مثل انت کہ رندا پرشتگ ءُ متل ءُ پدا بتل جوڑ بوتگ۔ بلوچاں چہ عرباں متل اشکتگ کہ چرائی ءَ بتل جوڑ بوتگ ءُ بلوچانی بازیں دمگاں بتل ءَ متل ہم گوشاں۔ بتل ہما کسان ءُ زیبا ءُ شیرکنیں لبزاں جوڑ بوتگیں گوشتناں ءَ گوشنت کہ آہانی تہا سوجے، زانگے، حکمتے ءُ تجربتے بیان کنگ بہ بیت۔ زانتکارانی گوشگ انت کہ بتل گونڈگال انت دراجیں سرحالانی، بزاں دراجیں سرحال گونڈیں لبزانی تہا مانادار کنگ ءُ بتل ءِ دروشم ءَ گوشگ بنت۔ ڈاکٹر ہنری ایچ ہارٹ ءَ 700 چائنیز پرووربز ءِ تہا نبشتہ کتہ، With the aid of proverb, we can, within the limitation, reconstruct the minor characteristics and outlook on the world of the social group which use them. Urdu ءِ نبشتہ کار وتی نبشتانک ضرب المثل ءَ نبشتہ کنت کہ بتلانی حد ءُ سیمسر ہنچو شاہگان انت کہ یک دمگے ءِ سرجمیں راجدپتر اشانی تہا نز کئیت۔ ضرب المثل سے قومی خیالات، عادات اور رسوم مذہبی، صبر و استقلال، سختی و حکومت، نرمی و محبت، رنج و راحت، رشک و حسد، سستی و چستی، شوخی و مدہوشی، شرارت و رفاقت، تجربہ و عبرت، عقل کی تربیت و کیفیت، عدالت و صداقت، سادہ لوحوں کے لیے ہوشیاری، جوانوں کا امتیاز، دانشمندوں اور ذی عقل کو مصلحتیں حاصل کرنی اور عوام کی ایمانداری اور بے ایمانی کا حل منکشف ہوتا ہے۔ گویا یہ کہاوتیں ملک کی ایک بڑی تاریخ ہیں۔ شے رگام وتی کتاب بتل، گوشتن ءُ گالبند ءِ پیش لبز ءَ نبشتہ کنت کہ بتل گوں راجے ءِ زمین ءَ جڑتگیں راستی انت کہ آئی ءِ راجدپتری ءُ دود ربیدگی بستار ءَ برجاہ داراں۔ بتل، گوشتن ءُ گالبند بلوچ ءِ راجی تب، دود ءُ ربیدگ ءُ تاریخ ءِ ترانگ ءَ گیجنت، پمیشا لبز ءُ گالوار، زبان ءُ آئی ءِ گوشوک، آئی تاریخ ءُ آئی ءِ سرزمین ءَ جڑتگیں راستی انت کہ قوم ءِ تاریخ ءُ دود ءُ ربیدگی بستار ءَ برجاہ داراں۔ بلوچی اہدی لبزانک ءَ بتلانی گنج ءُ مڈی یے ہست۔ بلوچی لبزانک ءَ بتلانی پہریزگ ءِ کار کساسے ءَ بوتگ ءُ اے درگت ءَ غوث بخش صابر ءِ بتل ءُ گالوار، گلزر مری ءِ گوشتن، شے رگام ءِ بتل، گوشتن ءُ گالبند، اسحاق رحیم ءِ بلوچی بتل، قدیر لقمان ءِ بتل ربیدگ ءِ بنزہ ءُ غلام فاروق ءِ بتل گنج چندے ارزشتداریں کتابانی نام انت۔ اے کتابانی تہا بلوچی زبان ءِ کواس ءُ زانتکاراں نئے تہنا مزنیں کساسے ءَ بتل چتگ ءُ نز آرتگاں، بلکیں بتل ءِ راجدپتر ءُ چاگرد ءِ تہا آہانی ارزشت ءُ بستار ءِ بابت ءَ وتی خیال ءُ لیکہ ہم درشان کتگاں۔ چہ اے زانتکارانی گپ ءُ دلیلاں زانگ بیت، نئے تہنا بلوچ چاگرد ءَ بلکیں سرجمیں دنیا ءِ زباناں بتل ءِ مزنیں ارزشت ءُ بستارے ہست۔ بلوچانی چاگرد ءَ ہمک روچی گپ ءُ رپانی تہا اے بتلانی راہ رواجی کارمرز بوگ ہمے گپ ءِ شوندار انت کہ بلوچی زبان ءَ بلوچ راج ءِ تب ابید چہ بتلاں ڈیفائن ءُ سرجم بوت نہ کنت۔ بلوچ کواس ءُ زانتکاراں مدام بتل ساڑاتگ انت ءُ وتی کوہنیں بتل چتگ ءُ نز آورتگ انت۔ بلوچی ءِ چندے مشہوریں بتل چو اے وڑایاں: بمر پمایا کہ مریت پہ تو، وتیگ جنت بلے ساہگا دور داں، براتانی بدل برازتک نہ باں، یک جنے صد جنے لجا بارت، کپتگ انت کوہ ءُ جہ جتا جمپاں۔ پہ گیشتریں بتلانی واسطہ بچارت مئے یوٹیوب چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ اگہ شما مئے چینل انگتا سبسکرائب نہ کتا گڑا الما بکنتی، پرچا کہ ادا شما بلوچ ءُ بلوچی زبان ءُ لبزانک ءِ بابتا بازیں سرپدی دربرت کنے۔ گڈسرا ایش کہ بتل تہنا زبان ءِ خوبصورتی و زیبائی نہ انت، بلکیں اے مردمانی گوں دومی مردم ءَ رسانک، دود و ربیدگ، اظہار و زانت و سرپدی ءِ بن میہ انت۔ چریشانی وانگ و زانگ ءَ زبان تامدار بیت و پگر و خیال شاہگان باں و چاگرد ءِ نزیکی و رہوت گیشتر باں۔ چرے جوانیاں ابید بتلانی تہا توانائی یے بیت کہ آ زبان ءَ بنکی رنگ ءَ پہریزیت، پرچا کہ بتلانی تہا زبان بدل نہ بیت، وتی اصل و زگریں دروشم ءَ موجود و ساڑی بیت۔ بلوچی plate form YouTube channel.